أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم. تختی نمبر 1 مفردات. الگ الگ حرفوں کو مفردات کہتے ہیں. الف، با، تا، سا، جیم، ہا، خا، دال، زال، را، زا، سین، شین، صاد، ذوات، طوں، ذوں، عین، غین، فا، قاف، قاف، لام، میم، نون، واو، ہا، حمزہ، یا. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. تختی نمبر 2 حروف مرکبات. الف، لام، الف، لام، الف، با، الف، لام، الف، لام، لام، الف، لام، ہا، لام، الف، با، لام، با، کاف، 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 با، کاف، با،